پیش ہویا۔ نگاہ ہے تیری بلندیاں تے، تو ہی کر سکدا ہے آسمان قابو۔ تلے تحت الثریٰ دی نظر تیری نال نظر کر سکدا ہے جہان قابو۔ تو ہے رب دا بندہ، مخلوق رب دی، ہو کے بندہ کر سکدا ہے طوفان قابو۔ آتش افضل ہو جاسے فرشتیاں توں جے قد رکھے تو اپنی زبان قابو۔ شیر محترم سرکار، پیر پاک سرکار آئے۔ اچا مرتبہ اے اوندا فرشتیاں توں، اچا مرتبہ اے اوندا فرشتیاں توں، جے قد بنے انسان، انسان توں۔ اے پتھر دلاں تے اثر انداز ہوئے۔ اے جے قد پڑھے خدا دا قرآن اندروں۔ چٹا دے، منتر ٹا دے، ٹا دے جو کچھ ٹہندا۔ اک بندے دا دل نہ ٹائیں، رب دلاں وچ رہندا ہے۔ اے بڑے دور دراز توں اے بلبلاں جڑیاں ہیاں، ڈاری ماری کے جناب الیاس صاحب کول آئیاں نے۔ خیر، اتھا بھی میلہ لگا رہنا، ہوٹل دا بھی ورنہ ہے، تکو نا سارے چہرے آمنے سامنے ہوئے، انہاں نی خوشی بھی سارے شامل ہوئے۔ اور یقین کرسو، اے میں حقیقت گل کرن لگا۔ اللہ پاک اے توڑ نی خوشی نصیب ہووے۔ اللہ پاک انہاں نے بھائیاں نوں زندگی نویں عطا کرے، سنگیاں دوستاں نوں زندگی عطا کرے۔ اے کوئی پروگرام نہیں سی، اے میرے دل چ خیال آیا کہ میں جناب کول بہنے اور رہنے اور کافی چر ہوئی گیا۔ میں بہت ناچیز بندہ ہاں، غریب جیا بندہ ہاں۔ میں آکھیا، میرے یار، میں ہور تو کچھ نہ کر سکنا، میں تھوڑی دیر واسطے تیرا شغل جڑا ہے، تیری رونق بنا دیں۔ اے مہمان جڑے میں بلائے، اے میں خود بلا کے آندے اور انہاں دی خوشی شامل ہوئے۔ اے دعا کرو رب کائنات اگے کہ اللہ پاک عمر دراز زندگی انہاں دے۔ تے میرے دوستو، میں تو ہن عمر رسیدہ بندہ ہوئی گیا، سرکار جاننے کتنا چر ہوئی گیا، جنہیں 50، 55 سال اس فیلڈ وچ۔ بہر کیف، شعر ضرور میں پڑھساں، میری بھی حاضری۔ او مائی بڈھی والا صاحب آ۔ حضرت یوسف علیہ السلام نوں بردہ بنا کے لے گئے مصر نے بڑے بڑے تاجر خریدنے واسطے آئے، سونا، زر، دولت۔ ایک ترکڑ پر حضرت یوسف علیہ السلام نال ترکڑ برابر میرے دوستو نہیں ہویا۔ مائی کسوتر ہٹی لے کے گئی۔ انہاں کہا، مائی تیرا دماغ ٹھیک آ؟ تنے حساب دولت زر اس ترکڑ تے پئی، اس بردے نا، بردہ ترکڑ برابر نہیں ہونا پیا۔ اے تیری سوتر نی ہٹی نا، اے سوتر نی ہٹی لے کے آئی، اے اس نال ترکڑ برابر ہو جاسی۔ مائی نے کہا کہ ہاں، اے میں نے بھی پتہ ہے کہ سوتر نی ہٹی نال ترکڑ برابر نہیں ہونا، ورنہ میں چاہنی ہاں کہ روز اول نے میرا خریداراں وچ ناں ہو جائے۔ میں دوستو اپنی حاضری لوانا چاہنا۔ تے میں امید رکھنا میرے دوست بزرگ، میرے عزیز ساتھی ضرور حوصلہ افزائی کرسن۔ حوصلہ افزائی تو مراد یہ ہے کہ کسے دی پیکر داد، جے کسے دی خوشی لگی تے کر دیا جے، میرے حوصلہ افزائی نا کہ نعرہ حیدری ضرور لانا۔ واہ، واہ، دیکھی واہ۔ میرے دوستو، میری جرات نہیں، استاد محترم تشریف سامنے لے کے بیٹھے نے۔ ساڑی جرات نہیں، بہرحال سرکار نے اجازت فرمائی۔ تو شعر میں پیش کرنا ملک صدیق معروف صاحب، اللہ پاک انہاں نے جنت الفردوس اعلیٰ مقام فرمائے۔ تو لکھنے، کچھ اپنے اظہار خیال سے لکھنے جانے۔ او مولا قبول دعا کری۔ او صدقے نبی دی معاف عطا کری۔ او کیوں جے امتی میں تیرے رسول دا، آئے نال سگ بھی در بتول دا۔ او کر کچھ کروں منی مذمت کراں میں۔ او پہلے مجلس نوں پیا سلام کرساں، او اس تو بعد بیان کلام کرساں۔ مائی، ذات طلبگار ہے وے۔ او جت تک آخری ساہ ہووے، جاری لباں تے لا الہ ہووے۔ او بلکہ مرن تک تیرا ہی وطن کراں میں۔ سب تو پہلے میں تمام حاضرین محفل السلام علیکم۔ سلام تو بعد عرض یہ ہے کہ میں انہاں دوستاں نی محفل سننے واسطے آیا ساں، نہ کہ سنان واسطے۔ میرے محترم محسن حاجی لیاقت صاحب ساڑے بڑے پرانے اس فیلڈ وچ ساڑے نال چلنے رہے، تے میرا دوست ستار نواز، اساں کافی عرصہ کٹھے اس فیلڈ وچ رہے ہاں۔ انہاں اج یاد کیتا بڑا لیٹ، 10 بجے انہاں فون کیتی، انہاں آکھیا جی تساں نے علاقے چ آیا، تساں تشریف لاؤ۔ بہرحال میں تساں نی خدمت وچ حاضر ہویا ہاں، سننے واسطے آیا ساں۔ کوشش کرساں جو کچھ میرے ذہن وچ ہویا، انشاءاللہ اساں دوئے دوست تساں کی خوش کرساں۔ جس طرح کہ محترم محسن ملک صاحب نے شعر پیش کیتا، بڑا اچھا لکھیا ملک صاحب نے شعر، بڑی سرکار اسے مقام تو لکھنے آنے کہ میرے مالک، جس وقت میرا آخری وقت ہوئے، نظر وقت ہوئے، میری زبان تے لا الہ الا اللہ محمد رسول اللہ، میرے سوہنے نبی نا کلمہ میری زبان تے جاری ہو جائے۔ سرکار بارگاہ الہی کس طرح آرزو پیش کرنے آنے۔ لکھدا اے مولا، اک عرض قبول کریو۔ اے مولا، اک عرض قبول کریو، و جس ویلے بھی پاپی و گناہگار مراں میں۔ اے لب تے کلمہ تو اے ابدا ذکر ہووے۔ اے غیر لوکاں دی نہ شرمسار مراں میں۔ واہ کامران واہ۔ اے لب تے کلمہ تو اے ابدا ذکر ہووے، غیر لوکاں دی نہ شرمسار مراں میں۔ اے پہلی نعرہ تکبیر دا ملک کہندا ای۔ اے پھر نعرہ رسالت دا مار مراں میں۔ لو میرے دوستو، بڑا پیارا شعر۔ عجب طرح دے رنگ دکھائی جانا ہے۔ اے وے ساری مخلوق تخلیق تیری، او وکھو وکھرے مقدر بنائی جانا ہے۔ او کوئی جمدیاں رلدے نی وچ گلیاں، اکو ماں نے رخت جگر ہونے۔ او کوئی جمدیاں رلدے نی وچ گلیاں، کئیاں نوں تخت نے اتے بٹھائی جانا ہے۔ او کوئی عیب کردے تے ہزار پھردے، بے قصوراں نوں سولی لٹکائی جانا ہے۔ جے تو چاہویں پیغمبر زادیاں نوں، اے میرے مالک، جے تو چاہویں پیغمبر زادیاں نوں، او ہکی ہٹیوں تو مصر وکائی جانا ہے۔ پھر حسین نوں شرف کمال دے کے سر نا شاہی نا تاج پہنائی جانا ہے۔ واہ بچیا واہ۔ اے کدھرے رحمتاں دے آئے بدل وس رہے نی، او کدھرے قہر نی بجلی کڑکائی جانا ہے۔ اے تیرے پیارے وچ کربل نے بے سارے، اک گھٹ پانی تو ربا ترسائی جانا ہے۔ میں جے پاپی بخشے فدا جاندے، میں جے پاپی بخشے فدا جاندے، او جدوں رحمت دی نظر فرمائی جانا ہے۔ آکھیا، بھئی میرے مالک، تو بڑیاں قدرتاں نا مالک ہے۔ شاعر محترم اظہار خیال کرنے آنے۔ لکھنا ہے مولا تیری تعریف نہیں کرے بندہ۔ مولا تیری تعریف کی کرے بندہ، عجب عجب تو رنگ دکھا دینا۔ آپ آدم، آپ آدم خلیفہ بنا کے دیواں، قصر جنت وچ اس نوں پہنچا دینا۔ کرو آدم نوں، بھائی کرو آدم نوں سجدہ ملائک سارے، حکم پل دے وچ سنا دینا۔ آکھیا کہ میرے مالک، آپے انسان پیدا کرنا ہے، لیکن آپے فرشتیاں نوں حکم دینا کہ سجدہ کرو۔ لیکن جس وقت فرشتے انکار کرنے تو انہاں نوں بجائے فرشتیاں نے انہاں نے گل وچ کرنا ہے۔ آکھیا بھئی آپے آدم خلیفہ بنا کے تے وہ قصر جنت وچ اس نوں پہنچا دینا ہے۔ کرو آدم نوں سجدہ ملائک سارے، حکم پل دے وچ سنا دینا ہے۔ کیتا سجدیوں عذر ابلیس نے جھٹ۔ بھائی کیتا سجدیوں عذر ابلیس نے جھٹ۔ طوق لعنتاں دے اوہدے گل پا دینا ہے۔ کدھرے میرے، بھائی کدھرے مورے نبی۔ تو بڑا ہی غفور الرحیم ہے، جبار ہے، قہار ہے۔ اور کیڑے کم کرنا نے؟ بھائی شیر بکری، شیر بکری او اک جگہ تے پین پانی، شیر گدڑاں کولوں مروا دینا ہے۔ تیرے گھر نوں آوے آ ڈھاونے کوئی، ابابیلاں دی لشکر مروا دینا ہے۔ آنے پکڑ لینا اے اوئے حاجیاں قاضیاں نوں، تے گناہگاراں تے کرم کما دینا اے۔ اپنی عصرت دا گلشن سجان واسطے، او کربل وچ تھر تھلی وچھا دینا اے۔ لیکن جس وقت تو کرم تے آنا تے کے کرنا ہے؟ او نظر کرم فرما کے کے ہویا سی۔ او نظر کرم فرما کے کے آسی۔ آئے جنت کتیاں نوں کر عطا دینا اے۔ بڑا پیارا شعر پیش کیتا نے۔ بھئی اساں اس لعین سجدہ نہیں کیتا آدم اگے، تو طوق لعنت نا پئی گیا گل تے۔ میرے دوستو، آدم علیہ السلام نی گل نہیں سی۔ آدم اگے سجدہ نہیں کیتا تو طوق لعنت نا گل پئی گیا۔ نہیں، آدم نی بات نہیں سی۔ بات کے سی؟ نور مصطفیٰ نی سی۔ ملائک سجدے وچ گئے۔ جیسا جھکن لگا، نظر پئی آدم نی، پیشانی چ نظر پئی، جیڑا کہ پہلے 14000 سال پہلے سرکار دا نور تکیا مقصود آئی، تکیا جے آدم نی پیشانی چ، کیا کہ اوہی نور ہے۔ سائیں صدیق محروم صاحب نا شعر سی، آخری کلی تے حوالہ کرنے، عزازیل صدیق کیوں گیا ردیا؟ منکر بنیا محمد دے نور دا سی، آدم نی بات نہیں سی۔ کہ آدم اگے سجدہ نہیں کیتا تے طوق لعنت نا پئی گیا، نہیں، یہ بات نہیں سی۔ پھر نال اگے ایک ہور گل ہے۔ آئے خبرے معافیاں مینوں کیوں ملدیاں نہیں؟ او خبرے معافیاں مینوں کیوں ملدیاں نہیں؟ خبرے آندا نہیں مینوں دعاواں دا چج۔ آئے خبرے لفظ اج تک نہ ملے مینوں، جنہاں نال آندا التجاواں دا چج۔ او میرے مالکا، مینوں بھی دے چھڈ توں اپنے نیک مقبول گداواں دا چج۔ اے آپے کول تے چج خطاواں دا اے، آپے کول تے چج خطاواں دا اے۔ او تیرے کول اے ربا عطاواں دا چج۔ اس میں شک نہیں کہ ابلیس، جسی کی شیطان آکھیا گیا، او بھی پہلا فرشتے نا سردار سی۔ اس نا بھی اس وقت پہلے بڑا مقام سی اللہ نے، لیکن جس وقت او انکار ہویا، حکم ہویا کہ سجدہ کر، سجدہ نہیں کیتا، دھتکاریا گیا۔ خیر محترم، آرزو ہے بارگاہ پیش کرنے آنے۔ لکھدا اے مولا آیا اے سوال وہ میں در تیرے۔ مولا آیا سوالی وہ میں در تیرے، وہ نہ ہی دولت نہ ہی مال نہ زر منگدا۔ او طلبگار نہ تخت سلیمانی دا آں، اے نہ ہی فلک دی شمس ہوئی قمر منگدا۔ او منگدا نہ ہی جوانی زلیخا وانگوں، نہ ہی آب وچ مثل خضر منگدا۔ او تیرے در تے عاجز بیکار بندہ ای، اے لطف و کرم دی کائی نظر منگدا۔ بڑا سوہنا تے بڑا پیارا شعر۔ میں جناب نے گوش گزار کرساں۔ جاں وی بھائی الیاس نے ہوٹل چ بہنے آں تے اے شعر نی خواہش کرنے کہ سائیں صاحب نا شعر اے پیش کرو۔ زبان و زبانی وی سننے نے۔ تے میں جناب نی فرمائش نے مطابق شعر سائیں احمد رانی اپنے شعر نی ترجمانی کرنے چاہنے۔ او مولا، مولا، منیا میں سارے جہان کولوں ودھ کے یا مولا گنہگاراں میں۔ اے عیباں میریاں ول کدی نظر پاویں، تاں پھر دوزخاں دا حقدار ہاں میں۔ اے پر تیرے پیارے حبیب سندا کلمہ پڑھن والا یا سرکار ہاں میں۔ اے رکھدا بخشش دی پوری ہوئی سائیاں، او پیارے مصطفیٰ دا طلبگار ہاں میں۔ اس مالک کائنات نی تعریف یا اس نے اگے آرزواں ساری رات نہیں، بلکہ تا زندگی کرنے رہی مکنیاں نہیں۔ دو شعر نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم، آرزو مدینہ وچ۔ اس تو بعد اگر دوستاں نی مرضی کے مطابق شاعر محترم لکھنے آنے کہ میرے مالک، مینوں کچھ بھی نہیں چاہینا، ایک چیز نا میں خواہش مند اور طلبگار ہاں۔ آکھیا کہ دنیا نی دولت، دنیا نی عیش و عشرت، کچھ بھی نہیں چاہینا، میں ایک چیز نا میرے مالک طلبگار اپنے دل وچ رکھنا میں کیہڑی چیز نا۔ لکھنا ہے، حب نہیں دنیا دی ذرا مینوں۔ حب نہیں دنیا دی ذرا مینوں، او مال و زر نہ دنیا دا وراج چاہیے۔ ساجدا جے چاہیے۔ آکھیا کہ میرے مالک، مینوں جس حال وچ رکھیا ہے، میں اسے حال وچ رہنا چاہنا، اس تو زیادہ اپنے حالات چینج کرن نا، تبدیل کرن نا خواہشمند نہ، میں ایک چیز نا طلبگار ہاں۔ دسیا کیڑی چیز نا؟ لکھنا اے، او شکر تیرا ہی، او جس رنگ وچ رکھیا ای۔ شکر تیرا ای، جس رنگ وچ رکھیا ای، او نہ ای حالت بدلان دا چج چاہیے۔ او نہ میں جنت فردوس شہزادے منگدا ای۔ او نہ میں جنت فردوس شہزاد منگدا ای۔ او آقا مینوں مدینے دا حج چاہیے۔ لو دوستو، میں ایک شعر پڑھی کے تے میں اتھے سائیڈ پر آساں۔ اے میرے چھوٹے عزیز، اے ہن اللہ زندگی دا، میں سینٹرا کوئی نہیں، ہن تو داڑھی شاڑھی بھی آ گئی۔ اے بالکل بچے جیسا تے بڑی پیاری آواز تے بڑے سوہنے صاحب لوگ۔ تے شعر، اس بچے نا تعلق اڈیالے نال ہے بھائی۔ نوید ناں بچے نا۔ بڑا پیارا بچہ ہے۔ میں تو تکیا جناب جی، میں پھرنا نہیں گیا۔ انشاءاللہ یہ بچہ تساں ضرور سناسی۔ آخری شعر۔ شعر کیڑا؟ او پریشانیاں مالکا دور کر دے۔ پریشانیاں مالکا دور کر دے، تیری شان دی شان دا واسطہ ای۔ آئے انگلی نال جس چن دو ٹک کیتا، اس مائے زبان دا واسطہ ای۔ آخر بار ٹوٹدی بلا لیسی۔ او اودی زان ثنا دا واسطہ ای۔ میرے دوستو، ہاں میرے دوست پڑھے لکھے نے، تے جیہڑے ماسٹر نے پڑھن، اے تھوڑا جہا واضح کر چھڈاں۔ عربی نا لفظ ہے، اساں ڈاچی آنے آں یا اونٹنی آنے آں، عربی چ ناقہ آخنے۔ تے میرے نبی پاک تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم جس ناقہ تے سوار ہونے سن۔ آئے ناقہ اتے بٹھایا ای غلام جنے، اس شاہی سلطان دا واسطہ ای۔ او جتھے اصغر، او جتھے اصغر تے اکبر دا خون ڈلا وو مولا، اس کربل میدان دا واسطہ ای۔ او نیزے اتے جنہیں قرآن پڑھیا۔ استاد جی، نیزے اتے جنہیں قرآن پڑھیا، آئے اس ناطق قرآن دا واسطہ ای۔ لامکان تے جیڑا مہمان سدیا ای، آئے اس دی آن تے جان دا واسطہ ای۔ تے کیا ہویا؟ اے بھل سائیں غریب دی معاف کر دے، بھل سائیں غریب دی معاف کر دے۔ او کملی والے مہمان دا واسطہ جی۔ ایک شعر آرزوئے مدینہ وچ، اس تو بعد میرے دوست تساں شعر سناسن۔ جس طرح کہ عرض کیتا سی کہ حب نہیں دنیا دی ذرا مینوں، مال و زر نہ دنیا دا رج چاہیے۔ طلبگار نہ قصر سلطانی دا آں، آب و تاب نہ مینوں سج دج چاہیے۔ اس تو اگلے مقام تے حافظ محمد حسین صاحب فیصل آباد والے لکھنے آنے کہ میرے مالک، میں ایک چیز نا طلبگار ہوں، خواہشمند ہاں، پہ دسیا کیڑی چیز نا۔ لکھدا اے میں کد آکھنا باغ و فردوس وچوں، میں کد آکھنا باغ فردوس وچوں، مولا پھل دے دیو یا کوئی کلی دے دے۔ اے وی نہیں کہندا وہ مینوں یا مولا، ہائے دولت دنیا دی وہ چنگی بھلی دے دے۔ مینوں بس ایک حضور دے شہر اندر وہ جگہ تھوڑی جئی رب جلی دے دے۔ مینوں بس ہک حضور دے شہر اندر جگہ تھوڑی جئی رب جلی دے دے۔ جنت لکھی جے حافظ نیاں وچ لکھاں، بدلے جنت دے طیبہ دی گلی دے دے۔ جنت لکھی جے حافظ نیاں وچ لکھاں، بدلے جنت دے طیبہ دی گلی دے دے۔ اس تو اگلے مقام تے حافظ صاحب لکھنے آنے ہیں، آنے کہ کیوں؟ طیبہ پاک دیاں وہ باغاں دی ہر ویلے، طیبہ پاک دیاں وہ باغاں دی ہر ویلے، ہائے میں تاں پئی دیوے وہ کلی کلی مینوں۔ سوہنا پاک مدینہ اے وہ سوہنیاں دا ای۔ ہائے جتھے وی چین ملدا ای وہ رب جلی مینوں۔ سوہنے پاک ہوئے مدینے دی وجہ نالوں ہر ایک چیز جے لگدی ہے بھلی مینوں۔ جناب آپ صاحب لکھنے آنے ہیں۔ او ودھ کے حافظا جنت تو لگدی ہے۔ او ودھ کے حافظا جنت تو لگدی ہے۔ اے ہر ایک پاک مدینے دی گلی مینوں۔ اے جاوید ٹھیکیدار نے طرفوں خصوصی دعوت ملی۔ بھائی اورنگزیب صاحب، بابا مظفر صاحب، صوفی ارشد صاحب، سبھا صاحباناں نے تعاون نال کسے مقام تے لکھی ہوئی گل۔ جی جی۔ او مولا کرم کریا تے بھرم رکھیا۔ اے مولا کرم کریا تے اوئے بھرم رکھیا، تیرا ناں لے محفل آغاز کرنا۔ او تیرا ناں لے سرفراز ہویا۔ او تیرا ناں لے اچی پرواز کرنا۔ او تیرا ناں لے سرفراز ہویا، او تیرا ناں لے اچی پرواز کرنا۔ او رکھیا سائیں اوئے رحیم دی لاج ربا۔ او بندہ تیرا وا تیرے تے ناز کرنا۔ لاڑیا دوستو، جس طرح کہ ساڑے استاداں نے استاد چاچو عارف صاحب، انہاں بہت ہی اچھیاں گلاں پیش کیتیاں۔ دوستو، اساں اس فن وچ انہاں نا اساں کی بہت ہی بھرپور ساتھ آ اور اساں انہاں نے مشکور آ۔ کسے شاعر نا بہت ہی پیارا خیال، ایک آواز، آواز کیڑی؟ او میرے مولا، عجیب قانون تیرے، او کجھ وگاڑنا وے، کجھ سنوارنا وے، او اکو بحر انگار، دوویں قدم رکھدے، او ہک نوں ڈوبنا وے۔ کرنا وے۔ اس تو بعد سیف ملوک نے دو بند۔ رکھواری۔ سجنا باجھ آرام نہ آوے، وچھڑ نہ بھیا جڑ کے۔ سجنا باجھ آرام نہ آوے، وچھڑ نہ بھیا جڑ کے۔ ککڑ بانگ دتی نہیں آیا اجے شہزادہ مڑ کے، میریا جانیا وے، اجے شہزادہ مڑ کے، تنے جیا ماہیا وو، اجے شہزادہ مڑ کے۔ جانی وارے یاد نہ کیتئی، ٹریا پا کے وچھوڑا۔ جانی وارے یاد نہ کیتئی، ٹریا پا کے وچھوڑا۔ نہ منہ تکیا نہ سنگ کیتا، بڑا افسوس نی تھوڑا۔ میریا ماہیا وے، بڑا افسوس نی تھوڑا۔ تنا جیا ماہیا وے، بڑا افسوس نی تھوڑا۔ کی ہویا جے میں قیدی ہویا، سدا نی قیدی رہنا۔ کی ہویا جے میں قیدی ہویا، سدا نی قیدی رہنا۔ ہک دن مولا کرم کریسی، رل سنگاں نال بہنا۔ میریا جانیا وے، رل سنگاں نال بہنا۔ تنے جیا ماہیا وے، رل سنگاں نال بہنا۔ دانے طرفوں ایک بولی فرمائش، رنگزیب صاحب، الیاس صاحب، جڑے کہ اج دے بزم نے چیف نے، میرے دوست ندیم صاحب، انہاں نال میرے دوست منظور صاحب۔ جئی تے راجد پانی منگے، خون نہ دے گیڑا۔ جئی تے راجد پانی منگے، خون نہ دے گیڑا۔ جی کردا تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑاں، چنا جیا ماہیا وے، درد پرانے چھیڑاں، چنا جیا ماہیا وے، درد پرانے چھیڑاں۔ لاڑیا، اس اور طرز وچ میاں صاحب نے مصرعے پیش کرنے آں۔ ساڑے برادر کامران کیانی صاحب، KM ساؤنڈ سروس، علی پور، اسلام آباد، ساڑے برادر جناب کامران صاحب، انہاں نی چاہ ساڑے برادر شاہد کیانی صاحب، بسم اللہ جی۔ اور اس نی چاہ ساڑے برادر جناب راجہ محسن صاحب، جڑے کہ علی پور تو تشریف فرما ہوئے، انہاں کی ویلکم آخنے آں۔ آویں آویں نہ کرلاویں میریا دلدارا۔ آویں آویں۔ صاحب نی فرمائش ہے، شعر شروع کرو جی۔ بابا مظفر بہت دور بیٹھے ہیں، اگے صوفے پار ہو۔ اے جاوید ٹھیکیدار نی طرفوں دعوت ہے جی، اگے آ رہو صوفے پر۔